اتاكوز غور آسون ايمان اتاكوز غور آسون سنتي مباركن پر عمل اتاكوز اخ سنتي آسون يلغومد كن تلچو ممكن سما کرك ديدار چرس ججير چنوالي چنشي ديدار نسيب سكتار من سنتن تزليل کرن والي سكتار من سكت کرك ديدار اشو اپس اوتی تو صلات میانے آرو اے عبداللہ ابن مسعود میں آئی تر چیز عطا کرنا یہ خیان اچھا نا بوز نا یہ ون یہ اس بج خیان تشا نا فکرے تارن قومس حدیث چود اپن میں آئی تر چیز عطا کرنا اوتی تو صلات الخمس میں آئی پانس نماز کرنا تا اوتی تو صلات الخمس پانس نماز بھئی بے امی سور بقر ایک اخری آیات کرنا تا آمن رسول بما انزل الیہ الالآخر ترئیم یست چون امتی میان دربار یہ یست چون امتی میان دربار یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شرک آسس نسیت مغفرت کرس پروردگار یہ زبردست زلالت شرک یہ شرک چھ زبردست لانت أمس شن پگا أمس كرم سفرش محمد رسول الله كبيرا غنا كارن وليش شو سفرش بڑ غنا كارن وليش شو سفرش داك تراون وليش سور كارن وليش زنا كارن وليش أمس تكر سفرش محمد مگر يسي مشرك أمس اگر نو توب كرن سفرش كرس نكي محمد يا ربي صلى الله عليه اد قوم شد اپن شرك كيا گو أمسن وني فكر تارن سجدة قبر تراون دبن يدغون الشركة نا ابو جالس اگر پتا اسا يغون الشركين تلي اسا سوتي بنيومت تم تاسا تلي ايمان ان متل نا تمس پايا اسا يو هيغو يكشريون شا از دپن سوتي يالاي ها رشوتي يالاي جاونتي يالاي شراب داماتي يالاي چارستي يالاي يس بابو دين ون كشير اگر يو دين بابو نون دين تاتي بنيو يوك تماسان سري آمود چا کم کشیر باب صرف گام پت گام درائی ون باب دعوت ہے چلمن پر چیمن تمام تجلی ہوتی ہو پس رات یہ بہر دی بانم یہ چھاز مان مان کشیر اکشو دا پن مین پیرن کو رازتی دیدار رات اس مجھے جساری مجھے لکڑ کات یہ آتھا کس گوڑا آسن ایمان آتھا کس گوڑا آسن سنتی مبارکن پر عمل اتنا گوس اکھ سنتی آسن یلگو مدکن تل چھ ممکن سما کرک دیدار چرس ججیر چنوالے چنشی دیدار نسیب سکتار من سنتن تزلیل کرن والے سکتار من سکت کرک دیدار اس اپس امام تیمی رحمت اللہ علیہ کرن بیان امسا شخصا کہک دو دبنا ساتز امام صاحب میمنت میں سے سخ شوق حتا سخ شم شوق بگسوس دیدار کرن محمد رسول اللہ صلی اللہ نحس تمنا اس سارنی تمنا استحوین پروردگار سارن والدین نحوین پروردگار احباب و اقارب نحوین پروردگار سارن والدین نحوین پروردگار من رانی فقد رانی یہ بوشنس خواب سندر تیموشنس بئی شیطان چنی اختیار سوئے خواب سندر منید بوشنس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شیطان سکتے من رانی فقد را الحق تیموش پوز دنس بدگو سوز بوشن کہنس کو بند دبنا سنز گاڑس زکلو سنز گاڑس نون تریزک زیاد مگر تریش چیزن تریش چیزن کیا نون دون کلون گاڑن تریزن نون زیاد تریش چیزن اقدام یہ تھی پر شنگز پتونجی میں صبح خواب آو صبح دبنا کیسا وچھت خواب اس میں دبنا صرف ناگ صرف کول دریا دبنا چیسی تاڑپ کامیچ تریشی ہیں چا سنے نون کھومت گاڑ تیز اس نے سوری کھومت امیس اس بچے مہت ریش دام امیس اس تاڑپ تریشی ہیں بھائی صرف اس رات اس کیا وشن بھائی نا آگئی ہو دبنے اس یسی تاڑپ چکڑ پاد پاد کرن تیلی وہ شخص کائینا تو کہ امام محمد اس کیا زیادہ وشن نیچو خواب اس مز کور خواب اس مز ہے کیا زی وشن اس کیا زی وشن یہ غلط خواب اچھا تاڑپ یہ ہوئی اچھا تی خواب وشن ویروین نا آسان سانین خواب بہرحال یہ شو آج چھ مان
اکھ چھ دپان میانہ بابن تہ وچھ بیاکھ دپان میانہ بابن وچھ بیاکھ دپان میانس بابس گو ڈیرے تھی اڑ دپان مے پڑناو نی ان اللہ و ان الیہ راجو مگر مسلمانو نبی کائنہ سسم چھ اعلان کرن مے واتنو صحابہ چھ دپان ان ہز پریکٹیکلی ہو یا رسول اللہ صلی اللہ علیہ تج مولوی انور کرن بیان رحمت اللہ دبن شرحبار مومنن واللہ کتاب اللہ رسول اللہ چھیم یہ تراوان چھتیم گمرا کتاب اللہ رسول اللہ صلی اللہ علیہ دبن شکران حکم فرماوان طریقات مصطفیٰ ہاوان شکران حکم فرماوان طریقات مصطفیٰ ہاوان کرن کیا کیا پرن کیا کیا کتاب اللہ رسول اللہ اگر مسلمان آس نا پز پٹ پکن وول تیل گسی کامیاب تکیا گو قرآن چھ حکم فرماوان قرآن دپن انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر نادان سمجھی نی کاش ہم دعوتس نزدیک ان پتہ وچھان یت کیا چھ عظمت محمد صلی اللہ علیہ وسلم ہم گس یور ین پتہ گس بوزن اس نشن عظمت رسول صلی اللہ علیہ مش اگ دہ اگ دپن نادان اگ دپن نہ مولوی صاحب تھی کیا واضح پڑھن توحیدس پہ دپن اتن چھ زیادہ واضح کیا تھی کیا پڑھن مس اگر سہ یور سہ وچھ کیا چھ پڑھان ٹھیک باسان نم شاید عظمتس پہ پڑھنے آواز ثا گھس بوزن وول پہ پہ گھسک سہ بوزن اس دپان فلن ولین قبلتن ترزا پھر حس پن روی مبارک تکن یپ ہم یا رسول اللہ ات قرآن دپان ول سوف یوتی کا ربک فترزا بہ حس کر تیوت اتھ پہ ثہ رز گسک یا رسول اللہ صلی اللہ علیہ